رات، سر تے چادر۔ علی فرمیندے، جنازہ رکھو ماں دا۔ جنازہ رکھن ہے، توݨے میری سیݨ عالیہ دے سر تے چادر ہائی، وت وی علی مونڈھیاں توں عبا لہائی، بسم اللہ کراں، دھی دے سر تے کرائی، سڄا ہتھ حسن دے ہتھ اچ، کھٻا حسین دے ہتھ اچ ݙے کے فرمیندن، ونڄو، پہلے بھیݨ کوں گھر پچاؤ، وت میں تہاݙی ماں دا جنازہ قبرستان گھن ویساں۔ میں آہداں، یا علی، مدینے ادھی رات اے، تیں جیہاں باپ نال اے، سر تے چادر اے، تے ماں دے جنازے تلے آوے پئی نا۔ علی رو کے آہدے، نہ، میݙی غیرت دا سوال اے، متاں کہیں دی دید میݙی دھی دی کݙ تے پئے ونڄے۔ یا علی، اوں ویلے کن ڳئے ہاوے جیلے 5 لکھ بدمعاش دا مجمع۔ واہ رووݨ والے، واہ رووݨ والے۔ اللہ تہاݙی زندگی کرے۔ بانیان دی میں بسم اللہ، بانیان دی محنت قبول ہووے۔ شالا کہیں غم اچ نہ روو۔ میں سید دی دعا ہی نے۔ اے پہلی دفعہ ہائی۔ بی بی گھروں ٻاہر آئی، بابا ہی موجود ہائی، بھرا ہی موجود ہن، تے سر تے چادر وی ہائی۔ جوانو، بزرگو، سید امتی، میرے کول پچھو، آغا صاحب، ݙوجھی دفعہ کݙاں ٻاہر آئی؟ سارے میرے بھائی بزرگ اور 40، 35، 40 سال توں میکوں سݨݨ والے سارے بھائی بزرگ عزیز ٻیٹھے ہو، ہک دفعہ مینوں اجازت ݙیو، جیویں مقتل اچ جملہ لکھا ہوئے، اونویں پڑھاں؟ تنے اللہ ودھائے، مائیک دا آواز ودھائے ذرا۔ اجازت ہے؟ اللہ تہاݙی زندگی کرے، لکاوݨا نہیں، متاں ٻاہرواں ناراض ہو جاوے۔ ݙوجھی دفعہ ٻاہر کݙاں آئی؟ 60، 61 ہجری، میدان کربلا، جݙاں شبیہ نبی علی اکبر گھوڑے توں جھڑے۔ جیلے اکبر ہکل ماری نا، بابا میں لہہ ڳیاں۔ حسین آہدے، جلدی نہ کریں، میں آندا پیاں۔ پدر بر نعش پسر، زانو بزانو۔ حسین پتر دی لاش دے اتے ایویں ڳیا ہے جیویں چند سالاں دا ٻچہ زمین تے ٹردا۔ اچا روندا ہاوی زہرا دا چن، ٻاہندے تے وت اٹھیندے، وت ٻاہندے تے وت اٹھیندے۔ کہیں کہیں ویلے مٹی تے ٻہہ کے ݙوہیں ہتھ مقتل دو ودھا کے ہکل مار کے آہدے، اکبر آ، بابا ڳلیندا ودائی۔ تیکوں شرم آوے نہ رووے۔ آوازاں دے جواب ݙیویں آ، میکوں راہ نہیں لبھدا۔ الحمدللہ، اوکھا ویݨ تے تہاݙے کول اجازت منگیم۔ ہاں ہاں، اے علم عباس گواہ ہے، ایں توں وݙی قسم ہے وی کوئی نہ۔ اوکھیں تے بھاویں سوکھیں، اکبر دی لاش توں چار قدم دور آئے۔ او جوانو، او بزرگو، حسین ݙیکھے ہک کالے برقعے والی بی بی اکبر دا سر چا کے زانو تے رکھی ٻیٹھی ہے، چادر دے دامن نال خون پونجھیندی ٻیٹھی ہے۔ او سید غیر سید، میں نہیں آہدا جو حسین نہیں ڄاݨدا، حسین ہر شے ڄاݨدا ہے۔ قوت امامت نال مٹی توں اٹھائے، منہ نہیں کنڈ کر کے کھڑو ڳیا ہے۔ ہکل مار کے آہدے، کون ہے؟ او میرے پتر دی لاش۔ عرش تے آوݨ والی ہووے، شیعہ تے ہائے نہ کرے۔ بی بی جلدی جلدی اکبر دا سر گرم ریت تے رکھیا ہے۔ چار قدم چا کے حسین دا مونڈھا ہلا کے ہکل مار کے آہدی ہے، میکوں سنڄاݨ، میں زینب ہاں۔ حقیقت سݨی کرو یار، حقیقت سݨی کرو۔ بسم اللہ۔ آواز آندے، میکوں سنڄاݨ، تیݙی ادھ دی بھائیوال ہاں۔ میرا امام آہدے، زینب توں میرے جیندے؟ منبر دی قسم، پتر بھل ڳیس۔ آغا سید محمد شیرازی رحمت اللہ علیہ کول پچھیا ہانے کہ بی بی ٻاہر کیوں آئی؟ انہاں فرمایا، سب توں پیارا حسین کوں اکبر ہئی، اور اگر اکبر توں کئی شے پیاری ہاسی تاں او بھیݨ دی چادر۔ بسم اللہ، تے بی بی خیمے دے در دے اتے حسین کوں اکبر دے پاسے اوکھا ویندا ݙیہدی کھڑی ہئی۔ بی بی سمجھ ڳئی ہے جیں حالت اچ حسین ویندا پئے، پتر کوں ݙیکھ کے مر ویسی۔ بی بی آکھے، میں ونڄاں، میکوں ݙیکھسی، اکبر بھل ویسی۔ توڑیں کجھ دیر میرا بھرا زندہ تاں رہ ویسی۔ اور انجے ہوئے، مینوں منبر دی قسم، انجے ہوئے۔ اپݨی عبا لہا کے بھیݨ دے سر تے کرائس، سڄے مونڈھے چوں پکڑ کے خیام ݙو ٹرے، ہکل مار کے آہدے، آ تیکوں خیمے پڄاواں۔ نہیں، نہیں، میرو لکھا ہے۔ بی بی آہدے، میں لڳی ویساں۔ نہیں، نہیں، میں تیکوں پہلے خیمے پڄیساں۔ پراݨے عزادار ٻیٹھے ہو، ست قدم بھیݨ بھرا ٹرن۔ اوکھا جملہ۔ اکبر نوں ہوش آئے، اکبر ݙٹھے۔ آہدے، ہک تاں میݙا بابا غریب ہے، اے ٻئی پردہ دار کون ہے؟ میرے بابے دے جیندے ٻاہر آ ڳئی۔ اکبر آہدے، ہکل مرینداں، بابا جو آسی، اے بی بی وی ول آسی، میں سنڄاݨ گھنساں۔ اکبر ترائے ہکلاں مارین، پہلی ہکل ماریس، ہکل مار کے آہدے، بابا، او سوہݨا ٻچڑا سݙیندئی۔ حوصلے نال ولے، ٻولو ولے۔ منبر دی قسم ہے نہیں ولا۔ اکبر آکھے، ݙوجھی ہکل ماراں، ہکل مار کے آہدے، بابا، او نانے دی شکل آلا ٻچڑا سݙیندئی۔ نہیں ولا، منبر دی قسم نہیں ولا۔ ہر عزادار دی ہائے نکل ویسی۔ اکبر آہدے، ایہو جہیں ڳل کراں، بابا جواب تاں ݙیوے۔ ہکل مار کے آہدے، بابا، او لحظے دا مہمان۔ پتر سݙیندے ݙکھائے میݙو، لحظے دے مہمان دا نام آئے۔ حسین تے بھیݨ رک ڳئن۔ سݨسو جملہ، منبر گواہ ہے، پچھاں نہیں مڑا، ݙٹھا نہیں، عبا دا دامن حسین پکڑے، انج اکبر دو ہلاوݨا شروع کیتے، ہکل مار کے آہدے، اکبر آ، جے زندگی the time مک ڳیا ای تاں مر ونڄ، او میں کیویں آواں، میݙی بھیݨ ٻاہر آ ڳئی ہے۔ او میݙی پردہ دار بھیݨ، او اے تاں پیو دے سامݨے ہی نہیں آ۔ مجاہد عباس، مجاہد پڑھسی۔ بسم اللہ۔ یا علی۔